هذه المرثية مقدمة من أولاد المرحوم إبراهيم الزيدان الفردوني الشعباني إلى روح الشهيد الأخ الحبيب سفيان إبراهيم الزيدان الشويش الشعباني رحمة الله تغشاه وأسكنه فسيح جناته، تحكي وتعبر بما فيها. كلمات الشاعر المعروف أيمن القاضي، أداء وألحان المنشد زياد القاضي، تسجيل استوديو فلاتر. الفراق اللي يزلزل كل شاهق هو فراق الجد يا درع اليمين، يا بحور الأرض هيجي الزوارق واخرجي طوفان من فيض الحنين. في سبيل الله ننفر كل صدق والثقة بالله رب العالمين، عاش عمره في المتارس والخنادق صادق الموعد وعمره ما يلين. ضاقت الدنيا مشارق والمغارب بعد خي سفيان نبقى ثابتين، شب في جوفي من الفرقة حرايق تحرق الغدار من كف اليمين. قاتل المرتد نظام بائد وفاسق عاشق القائد أسد وسط العارين، يكشف المخفي ويظهر للحقايق والسلاح إيمان والمونه ياقي. سيرته فاقت على كل المناطق يوصف المظلوم ضد الظالمين، في سبيل الله حارب كل مارق لقى أعدائه دروس الثائرين. سوريا ضاقت وقلب أخوك ضايق، سوريا ضاقت وقلب أخوك ضايق والثقة بالله واحنا واثقين، في جنان الله نسأل رب خالق يسكن الجنة مع طه الآمين. يا سما ضيقي كما صوت البوارق، يا سما ضيقي كما صوت البوارق بعد أخي سفيان والدرع المتين، بعد أخي سفيان قلبي صار ضايق ينقلها لكم يا سامعين. راح من نالت لو يرجع دقايق فارق اخوانه وقابل حور عين، في سبيل الله نتحدى العوايق لاجل كلمة حق نفنا اجمعين. في سبيل الله نتحدى العوايق لاجل كلمة حق نفنا اجمعين، باني جاهد في خطى النشمي فيالق باذن ربي بانكون الفاتحين، باذن ربي بانكون الفاتحين.